تھوڑا سائیڈ تے بھائی۔ سرائیکستان دی بھائی جان، تھوڑا جیہا موٹر سائیکل، تھوڑا جیہا۔ لالا۔ زندہ باد۔ آؤ سائیں، آؤ۔ رانا فراز نوں زندہ باد۔ رانا فراز۔ ایک منٹ، ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ لالے رات نے جا۔ ایک منٹ، ایک منٹ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور جی ناظرین، اے مناظر ہن پئے جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی اور جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب مشترکہ 19 اگست کوں ریلی جیڑھی انہاں نے کڈھی، اے اوں ٹائم دے مناظر ہن جس ٹائم رانا فراز احمد نون صاحب کولوں مختلف علاقیاں دے وچوں ریلیاں دی شکل دے وچ اور مختلف علاقیاں توں لوگ شامل تھئے رانا صاحب کول۔ جی ناظرین، S D P Saraikistan Democrat party دے سیکرٹریٹ توں اے جناب ریلی رواں دواں ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے جناب، تمام ریلی دے جتنے وی ناظرین ہیں جناب اتھاں کٹھے تھیندے پئن اور تمام لوگ اتھاں جمع تھی کے اڳے تے ویسن۔ جی ناظرین، اتھوں تمام لوگ کٹھے تھی کے جناب سیداں والے بائی پاس بن بوسن روڈ والی سائیڈ تے ویندے پئن۔ تساں ݙیکھ سڳدے وے مناظر، جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب دے نال ڈھیر سارے لوگ، تقریباً ہزاراں دی تعداد دے وچ لوگ اتھاں جمع ہن جناب، اور اتھوں قافلہ رواں دواں۔ جی ناظرین، ملتان دے پتراں نے ثابت کر ݙتا ہے کہ صوبہ سرائیکستان اور سیکرٹریٹ صرف ملتان ساݙا حق ہے۔ اساں 23 اضلاع تے، 23 ضلعیاں تے اپݨا صوبہ گھنسوں اور صوبہ سرائیکستان گھنسوں اور اوندا سیکرٹریٹ صرف ملتان ہوسی جناب۔ ناظرین، اے تساں مناظر ݙیہدے پئے وے کہ اتھوں قافلہ ہݨ رواں دواں ہے جناب، سیداں والا بائی پاس بن بوسن روڈ والی سائیڈ تے چیئرمین رانا فراز احمد نون صاحب دی قیادت وچ۔ نعرۂ سرائیکی! نعرہ فراز نون! جی ناظرین، اتھاں سرائیکی وسیب دے لوگاں نے ثابت کر ݙتا ہے کہ سیکرٹریٹ صرف ملتان اور صوبہ سرائیکستان، سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے پورے سرائیکی وسیب کوں جگا ݙتا۔ سرائیکی وسیب دے لوگاں نے ہک تھی کے، کٹھے تھی کے اے ثابت کر ݙتا ہے کہ سرائیکی وسیب دے لوگ اڄ وی کٹھے ہن اور کل وی کٹھے رہسن اور انشاءاللہ تعالیٰ اپݨا حق، اپݨا سیکرٹریٹ، اپݨا صوبہ سرائیکستان، جب تک انہاں کوں سرائیکستان صوبہ نہ ملسی، اے ایویں اپݨا جدوجہد اور اپݨا انشاءاللہ تعالیٰ ریلیاں دی شکل دے وچ، احتجاج دی شکل دے وچ انشاءاللہ تعالیٰ اپݨی جدوجہد کوں جاری و ساری رکھسن۔ اے تساں ݙیکھ سڳدے وے جناب مناظر، سرائیکستان ڈیموکریٹ پارٹی جناب رانا فراز احمد نون صاحب دی قیادت دے وچ ہزاراں دی تعداد دے وچ موٹر سائیکلاں دے اُتے لوگ، گݙیاں دے اُتے لوگ اور پورا ایں ٹائم بن بوسن روڈ بلاک ہے جناب۔ اور جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب اور جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب دی مشترکہ ریلی، مشترکہ جیڑھا نا ریلی انہاں نے کڈھی اور انہاں نے ثابت کیتا کہ سیکرٹریٹ صرف ملتان، صوبے دا دارالخلافت صرف ملتان اور صوبہ سرائیکستان ساݙا حق ہے، اساں گھن کے رہسوں۔ تساں سارے ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے وے مناظر، اے اوں ٹائم دے مناظر ہن جس ٹائم رانا فراز احمد نون صاحب سیداں والے بائی پاس والی سائیڈ تے اپݨے قافلے کوں گھن کے رواں دواں ہن۔ جی ناظرین، تقریباً کوئی 2 گھنٹیاں توں بعد، سفر تے اتنا کوئی نہ، کوئی 2 گھنٹیاں توں بعد جیڑھا قافلہ ہئی، او سیداں والے بائی پاس تے پہنچا۔ اے تساں مناظر ݙیہدے پئے وے جناب، ایں ٹائم قافلہ سیداں والے بائی پاس تے پہنچ چکا ہے۔ اے اوں ٹائم دے مناظر ہن۔ اے تساں ساری ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے وے۔ تہاکوں ہزاراں دی تعداد دے وچ موٹر سائیکل، ہزاراں دی تعداد دے وچ گݙیاں نظر آسن۔ اور جناب، اے سائیں، سامݨے تساں ݙیہدے پئے ہوسو چیئرمین رانا فراز احمد نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین صاحب ایں ٹائم موجود ہن جناب، اور بھرپور استقبال کیتا ملتان دے پتراں نے، سرائیکی وسیب دے پتراں نے جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب دا اور مکمل قیادت دا۔ اے تساں ݙیکھ سڳدے ہو جناب، اے مناظر ہن اوں ٹائم دے جس ٹائم قافلہ سیداں والے بائی پاس تے پہنچا اور اتھاں نے سرائیکی وسیب دے لوگاں نے اتھاں غیور عوام نے اور جناب رانا فراز احمد نون صاحب دے پرستاراں نے بھرپور استقبال دا مظاہرہ کیتا اور استقبال ایں طریقے دا کیتا کہ رانا فراز احمد نون صاحب کوں اے ثابت کر ݙتا کہ اساں تہاݙے نال ہیسے، کل وی تہاݙے نال ہاسے، اڄ وی تہاݙے نال ہاسے۔ تساں ݙیہدے پئے ہو جناب، پھلاں دیاں پتیاں دے نال، ڈھولاں دے نال، جھمراں دے نال سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب دا استقبال کیتا ویندا پئے۔ اے جناب، اے مناظر ہن اوں ٹائم they جس ٹائم سیکریٹریٹ توں گھن کے سیداں والے بائی پاس تے قافلہ چیئرمین رانا فراز احمد نون صاحب دا پہنچا۔ اے ساݙی ٹی وی سکرین تے تساں تمام مناظر ݙیکھ سڳدے وے جناب۔ اے اوں ٹائم دے مناظر ہن جس ٹائم چیئرمین صاحب اتھاں پہنچے۔ جی ناظرین، سیداں والا بائی پاس تقریباً مکمل طور تے کوئی کم و بیش 2.5 توں 3 گھنٹے بند رہیا، کیونکہ اتھاں جمع غفیر ہئی ملتان دے پتراں دا، سرائیکی وسیب دے لوگاں دا۔ اتھاں اردو ٻولݨ والے لوگ وی موجود ہن، اتھاں پنجابی ٻولݨ والے لوگ وی موجود ہن، اتھاں سرائیکی ٻولݨ والے لوگ وی موجود ہن، اتھاں جناب سرائیکی وسیب دے وچ رہوݨ والے تمام لوگ اتھاں، تساں ݙیکھ سڳدے ہو ساݙی ٹی وی سکرین تے۔ اے اوں ٹائم دے مناظر ہن جیں ٹائم جناب چیئرمین صاحب اتھاں سیداں والے بائی پاس تے پہنچے اور سرائیکی وسیب دے پتراں نے، ملتان دے پتراں نے بھرپور طریقے دے نال استقبال کیتا سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے رہنما دا، جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب دا۔ سرائیکی وسیب دے لوگاں نے بھرپور طریقے دا استقبال کیتا۔ جناب، استقبال توں بعد انہاں تمام لوگاں دا آکھݨا اے ہئی کہ رانا صاحب، اساں اڄ وی تہاݙے نال ہیں، ساݙے آخری خون تک، ساݙے آخری خون دے قطرے تک تہاݙے نال کھڑا رہسی۔ جب تک ساݙا صوبہ اور ساݙا سیکریٹریٹ نہیں بݨدا، اساں انشاءاللہ تعالیٰ اپݨی جدوجہد جاری رکھسوں۔ اے ہک چھوٹا جیہا ٹریلر ہئی ناظرین۔ نیکسٹ انشاءاللہ تعالیٰ محرم الحرام توں بعد سرائیکستان ڈیموکریٹ پارٹی ہک بہت بڑا جلسہ کرݨ ویندی پئی ہے، ہک بہت بڑی ریلی کڈھیندی پئی ہے۔ انشاءاللہ تعالیٰ ایندا فیصلہ اور ایندا لائحہ عمل وی بہت جلدی تہاکوں نظر آسی۔ جناب، سرائیکی وسیب دے لوگاں دا ایہو کجھ آکھݨا ہے کہ ساݙا حق ساکوں چاہیدا ہے، جیندا ناں ہے صوبہ سرائیکستان اور اوندا سیکریٹریٹ صرف ملتان۔ سرائیکی وسیب دے لوگاں نے اے ثابت کر ݙتا ہے، اے چھوٹی جئی ریلی کڈھ کے کہ جیندے وچ تہاکوں مناظر نظر آندے پئے۔ جے تائیں رات اندھاری رہسی، جے تائیں رات اندھاری رہسی، جے تائیں رات اندھاری رہسی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اڄ کے سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے ملتان کو حیران اور پریشان کر ݙتا ہے۔ اتنا ایک جمع غفیر کہ سرائیکی وسیب دے لوگوں کو اڄ جگا ݙتا ہے۔ اور اتنی ݙیکھو گرمی کتنی کہ، اور اساں رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین ساݙے نال ہن، اساں انہاں کول پچھسوں کہ اتنی گرمی دے وچ اتنی عوام تساں کیویں کٹھی کر گھدی ہے؟ جی ماشاءاللہ، تساں جھوک ٹی وی دا مشکور ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ تساں ݙیہدے پئے وے کہ کس حد تک لوکاں دا جوش، جذبہ، جنون ہے اور اے لوک اڄ ہک نقطے تے کٹھے تھئن کہ اساں سرائیکی وسیب دی غیور عوام اپݨا خود مختار صوبہ وی چاہندے ہیں اور اوندا مرکز ملتان چاہندے ہیں، نہ کہ ساݙے تے جیڑھے موجودہ سیاسی حکمران ہن، اے شب خون مریندے ہوئے ساݙے تے، اے کوئی ٻئی ساݙے نال تفریق کرن، کوئی وانجھ کرن، اساں اوکوں قبول کوئی نہ کریسوں۔ ساݙا ہکو ہی نعرہ ہے کہ صوبے کا مرکز صرف ملتان۔ نعرہ۔ نیازی صاحب موجود ہیں، انہاں کول پچھسوں کہ کیا آہدن۔ جی، صوبے کے حوالے سے اس خطے کے تمام طبقات اکٹھے ہیں۔ آج یہ تحریک کا آغاز بڑے جوش و خروش سے ہو چکا ہے۔ صوبہ ملتان اور اس کا مرکز دارالخلافہ ملتان انشاءاللہ ہم لے کر رہیں گے۔ اس حوالے سے وکلا، تاجر، کسان، مزدور، تمام تنظیمیں، صحافی برادری اور تمام لوگ متحد ہیں۔ انشاءاللہ ہم منزل مقصود پر پہنچ کر دم لیں گے۔ ایندے وچ سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے وسیب دے لوگاں کوں جگا ݙتا ہے اور جیڑھے ملتان دے پتر ہن اڄ جاڳ ڳئن۔ تساں ایندے تے کیا آکھسو؟ میں ہمیشہ توں ایہو آہدا ہاں نا کہ آوݨ والا جیڑھا طوفان ہے، او رک نہیں سڳدا۔ آوݨ والا جیڑھا طوفان ہے، او رک نہیں سڳدا۔ اے سر ہے سرائیکی دا، کپی تاں سڳدے، مگر جھک نہیں سڳدا۔ جی، بہت شکریہ، مہربانی۔ جی ناظرین، اے سرائیکی وسیب دے لوگاں نے بھرپور، جناب، بھنگڑیاں دے نال سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب دا اور جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب دا بھرپور استقبال کیتا۔ جناب سیداں والے بائی پاس دے اُتے مناظر تساں ݙیکھ سڳدے وے، ساݙے ٹی وی سکرین تے تہاکوں نظر آندے پئے ہوسن جناب۔ اور اے مناظر ہن جناب 19 اگست جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی اور جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب نے جیڑھی مشترکہ ریلی کڈھی، اے اوندے جناب سیاسی، سماجی اور سرائیکی وسیب دے ہر شعبے نال تعلق رکھݨ والے لوگ اتھاں موجود ہن۔ اے تساں ساݙے ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے وے، مرد حضرات وی ہن، خواتین وی ہن، اور مرد حضرات اور خواتین دے نال نال اتھاں شی میل وی موجود ہن۔ انہاں نے وی اے ثبوت ݙتا کہ اور سماجی لوگاں دے نال نال جناب ساݙے نال عالم دین وی اتھاں موجود ہن۔ اساں انہاں کول پچھوں کہ کیا سرائیکی وسیب دا جیڑھا اڄ جم غفیر ہے، ایندے نال کیا تہاکوں کیا لڳدا ہے کہ سیکریٹریٹ ملتان بݨ سڳسی، صوبہ سرائیکستان بݨ سڳسی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ یقیناً ساݙا حق ہے اور اے صرف حکومت دی نااہلی ہے، ورنہ ساݙا صوبہ تاں بݨ چکا ہویا۔ اساں سرائیکی لوگ ہر بندے نال مخلص ہیں اور اساں کوشش کریندے ہر بندے دا ساتھ ݙیوں۔ ساݙی وی ایہا کوشش ہے، اے ساݙا حق ہے، ساکوں ملتان سیکریٹریٹ ݙتا ونڄے۔ سرائیکی زندہ باد۔ جی، بہت شکریہ، مہربانی۔ جتھاں مرد حضرات موجود ہن، اتھاں خواتین وی موجود ہن۔ ایں ٹائم ساݙے نال میڈم رافیہ، جیڑھی کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی خواتین ونگ دی صدر ہن، ساݙے نال موجود ہن۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ اڄ اتنی گرمی دے وچ اتنا جم غفیر ہے، کیا تہاکوں کیا لڳدا ہے کہ صوبہ سرائیکستان بݨسی؟ جی، ضرور بݨسی، کیونکہ جیڑھی زندہ قوماں ہوندن، او اپݨا حق گھن کے رہندن، اور اساں اتھاں مردہ قوماں کائنی، زندہ قوماں دی ثبوت ݙیوݨ واسطے ساری ملتان دی عوام کٹھی ہے۔ ساݙا صرف ملتان نہیں، ساݙے پورے وسیب دے خطے دی محرومی اور 23 اضلاع دے اُتے ساݙا حق ہے، اساں گھن کے رہسوں، اساں ہک اضلاع کائنا چھوڑیسوں، اساں پورے دے پورے رائٹس گھنسوں، بااختیار صوبہ گھنسوں، بااختیار سیکریٹریٹ گھنسوں۔ حکومت سازش کرݨا بند کر ݙیوے، کیونکہ ہݨ اتھاں دی غیور عوام جاڳ چکی ہے اور ساݙے نال کثیر تعداد وچ خواتین ہن جیڑھے کہ پچھوں کھڑوتن، ٻہوں گرمی دی وجہ کول میں انہاں کوں اڳوں نہیں آوݨ ݙتا۔ انشاءاللہ انہاں دی کوریج وی تھیندی پئی ہے، تساں ݙیکھسو، جے تئیں رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ الرحمن الرحیم۔ ناظرین، جیویں کہ تہاکوں میں ݙسیا کہ اڄ سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے پورے سرائیکی وسیب دے لوگاں کوں جگا ݙتا ہے۔ اڄ یوتھ وی جاڳ ڳئی ہے، سرائیکی وسیب دا ہر فرد جاڳ ڳیا ہے۔ ملتان دے پتر اڄ جاڳ ڳئے ہن اور روڈاں تے آ ڳئے ہن۔ اچھا، مرداں دے نال نال ساݙے نال شی میل وی موجود ہن جناب۔ اتھاں میڈم شاہانہ صاحبہ ساݙے نال موجود ہن۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ کیا تہاکوں سرائیکی صوبہ، اگر اڄ ݙیکھو کہ سیکریٹریٹ ملتان بݨسی یا نہ بݨسی، سرائیکی صوبہ بݨدا ہویا نظر آندا پیا یا کائنا؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، اساں پر امید ہیں تے میں انہاں اپݨے سرائیکی دھرتی دے سپوت جنہاں نے ݙینہہ رات محنت کیتی ہے تے خاص طور تے فراز نون صاحب، انہاں دیاں بڑیاں کاوشاں تے انہاں دے نال نال ساݙے سرائیکی اڳواݨ، او وی انہاں دے ٻانہہ ٻیلی بݨن تے انشاءاللہ صوبہ تاں گھنسوں گھنسوں۔ ساݙا جیڑھا مین مطالبہ ہے کہ ایندا صوبے دا سیکریٹریٹ جیڑھا دارالخلافہ ہے، او صرف اور صرف ملتان بݨایا ونڄے، کیونکہ اے ہک سوچی سمجھی سازش ہے جیندے خلاف ساکوں لڑایا ویندا پئے تاکہ صوبہ نہ بݨ سکے۔ جتنے وی ساݙے ساݙے نال سرائیکی صوبے ضلع ہن، او متفق ہن کہ ملتان پراݨا شہر ہے، سینٹر ہے تھیندے، انٹرنیشنل سٹینڈرڈ دا اتھاں ایئرپورٹ ہے، انٹرنیشنل سٹینڈرڈ دا اتھاں ہوٹل ہن، انٹرنیشنل سٹینڈرڈ دے اتھاں کھیلاں دے میدان ہن، تے لہذا ہیکوں وی دارالخلافہ بݨایا ونڄے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ اس ٹائم ساݙے نال موجود ہن جناب مرکزی صدر عنایت اللہ مشرقی صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی۔ اڄ اساں انہاں کول پچھدے ہیں بھئی اتنی گرمی دے وچ جیویں کہ ݙیکھو کہ روڈاں دے اُتے بندے ہی بندے ہن، اڄ سرائیکی وسیب دے پتراں کوں تساں جگا ݙتا ہے، اڄ ملتان کوں اور سرائیکی وسیب کوں تساں جگا ݙتا ہے، تہاکوں کیا لڳدا ہے کہ ملتان سیکریٹریٹ بݨ سڳسی؟ انشاءاللہ، انشاءاللہ سئیں، اڄ پورا ملتان ٻاہر نکل آئے اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے جیڑھے نال نال دے یونٹ ہن، او وی اڄ اتھاں کر موجود ہن اور ساݙی اوہا ہکا آواز ہے کہ 23 اضلاع تے مشتمل صوبہ سرائیکستان اور ہوندا مرکز صرف ملتان۔ بہاولپور ساݙا دل ہے، بہاولپور ساݙا بازو ہے، لیکن ہک سازش دے تحت ساکوں لڑایا ویندا پئے اور ہک سازش دے تحت کہ جھنگ، میانوالی، بکھر، خوشاب کوں دور کرݨ واسطے، تاکہ او آئندہ جیڑھا مجوزہ صوبہ سرائیکستان بݨسی، او تاکہ شامل نہ تھی سڳے۔ انہیں لوگوں کوں نفرت پیدا کرݨ واسطے ہک سازش دے ذریعے بہاولپور کوں بݨایا ویندا پئے، جبکہ سارے فیسلٹیز اتھائیں ہن۔ ملتان ہک ٻہوں وݙا شہر ہے، اس واسطے اڄ سارے لوگوں دا مطالبہ کہ صوبہ صرف سرائیکستان، دارالحکومت ملتان۔ مشرقی صاحب، اے ݙسیسو کہ جیویں کہ بہاولپور سیکریٹریٹ دا فیصلہ تھی چکا ہے حکومت دی طرفوں، اور کیا اے فیصلہ واپس گھدا ونڄ سڳدا ہے؟ بالکل، بالکل، حالی کوئی چیز کائنی بݨی، حالی کوئی رہائشی کالونی نہیں بݨیا، کوئی دفاتر نہیں بݨیا، سارا کجھ تھی سڳدے، کیونکہ دفاتر اتھاں کر آلریڈی موجود ہن، اگر اے کرݨ چاہون تاں دفاتر موجود ہن اور نیکسٹ وی دفاتر بݨ سڳدن اور سرکاری زمین اتھاں کر ٻہوں وݙی ہے، جیڑھی کہ اتھاں کر انہیں دے رہائشی کالونیاں ہی بݨ سڳدن اور پورے وسیب کوں سینٹر ہووݨ دی وجہ توں پورے وسیب کوں سوٹ کریندے کہ دارالحکومت صرف ملتان ہووے۔ تساں کیا سمجھدے ہو کہ تساں اپݨے مشن تے کامیاب تھی ویسو؟ انشاءاللہ سئیں، انشاءاللہ ساکوں امید ہے کہ پورھیا کݙہیں ضائع نہیں تھیندا۔ اللہ سئیں ساکوں ساݙی محنت دا پھل ݙیسی اور اساں اپݨے مقصد وچ کامیاب تھیسوں۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ انہاں کول پچھسوں کہ تہاکوں کیا لڳدا ہے کہ اڄ ملتان دے پتر جاڳ ڳئے، اڄ ملتان دی عوام، سرائیکی وسیب دی عوام روڈاں تے آ ڳئی ہے، جم غفیر ہے، اتنی گرمی دے وچ تساں کیا سمجھدے ہو کہ ملتان سیکریٹریٹ بݨ سڳسی؟ بالکل ضرور بݨسی جناب، ملتان سیکریٹریٹ جناب، جیڑھے 23 ضلعیں دا الزام ہے، وعدہ ہے، انہاں دا پورا کرݨا چاہیدا حکومت نوں۔ 23 ضلعیں دا بݨاوݨا چاہیدا جناب، صوبہ ملتان ہوݨا چاہیدا ہے۔ بہاولپور ساݙے بھرا ہن، لیکن او جنگل ہے، اس نہیں بݨنا چاہیدا، ملتان نوں بݨنا چاہیدا ہے۔ ساݙے جھنگ نوں رلاوݨا چاہیدا جناب، سارے واسی جیڑھے نا جی، انہاں نوں رلݨا چاہیدا جناب، بالکل بݨے۔ ساݙے محبوب قائد دی آواز ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ اتھاں ٻئے وی کافی جاڳ ڳئے ہن۔ اڄ ملتان دے لوک روڈاں تے آ ڳئے ہن۔ اڄ ملتان دے پتراں نے ثابت کر ݙتا ہے کہ ملتان ساݙا سیکریٹریٹ ہووے، ملتان ساݙا صوبہ ہووے۔ اساں انہاں لوکاں کول پچھسوں۔ جی بھائی جان، اے ݙسیسو کہ ملتان سیکریٹریٹ بݨ سڳدا ہے، ملتان صوبہ بݨ سڳدا ہے، کیونکہ اڄ ملتان دے پتر روڈاں تے آ ڳئے ہن، سرائیکی وسیب دے پتر اڄ روڈاں تے آ ڳئے ہن، کیا آکھسو؟ انشاءاللہ ملتان صوبہ بݨ سڳدے، انشاءاللہ صوبہ بݨسی، سیکریٹریٹ ہی اتھائیں بݨسی، اسے واسطے اے ریلی کڈھی ڳئی ہے، انشاءاللہ کامیاب ہوسی۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال اتھاں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے جناب عہدیداران موجود ہن اور ماشاءاللہ اڄ بڑے جوش و جذبے دے وچ ہن۔ اڄ انہاں دے نعرے ایݙے وݙے وݙے ہن کیونکہ اڄ ملتان دے پتر جاڳ ڳئے ہن، اڄ ملتان وسیب دے پتر جاڳ ڳئے۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ کیا ملتان سیکریٹریٹ بݨ سڳدا ہے، ملتان کیا صوبے دے حق وچ ہے یا کائنا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جیویں کہ پہلے دی طرح جھوک ٹی وی ہمیشہ سرائیکی وسیب واسطے بڑی خدمات پیش کریندا پئے، اساں جھوک ٹی وی کوں سلام پیش کریندے سے کہ اڄ اس جدوجہد انہاں نے ساݙا ساتھ ݙتے۔ سرائیکی خطے دا ہب بݨدا ہی ملتان ہے۔ اوندے وچ وسائل دی جیڑھی جنگ ہے، ہݨ ݙیکھو تساں بہاولپور وچ ملتان ہے، بڑا ڈفرنس ہے۔ کارڈیالوجی ملتان وچ ہے، سرائیکی خطے دے وچ میٹرو سٹیشن ملتان وچ ہے، غلہ منڈی جنوبی پنجاب دی سب توں وݙی ملتان وچ ہے، نشتر ہاسپٹل تہاکوں بلوچستان، تہاکوں بکھر، لیہ، ڈی جی خان، راجن پور دے لوکاں کوں سرائیکی خطے دا جیڑھا ہب بݨدے، ملتان بݨدے۔ ملتان دی تاریخ ݙیکھ لو تساں، محمد بن قاسم، محمد بن قاسم اتھاں آیا، انہیں فتح کیتا۔ ملتان دی تاریخ بہت پراݨی ہے۔ اساں بہاولپور دے لوکاں نال وی پیار کریندے سے، او وی ساݙے سرائیکی لوک ہن، لیکن اساں چاہندے سے کہ اساں اڄ صرف نکلے سے، اے ساݙے پپو خان بلوچ صاحب ہن، اے کہیں پارٹی اچ کوئی نہیں، لیکن اڄ اے غیرت مند بلوچ صرف اور صرف ملتان دی جنگ واسطے نکلے۔ ظفر سپاہی اڄ ملتان دی جنگ اچ نکلے۔ عامر پٹواری ملتان دی جنگ اچ نکلے۔ صرف ملتان دے وسائل تے کیوں اساں اپݨیاں زندگیاں گزار کیتن؟ اساں اپݨے ٻالاں دے آوݨ والے مستقبل دی جنگ لڑدے پئے سے، اساں آوݨ والے لوکاں دی جنگ لڑدے پئے سے، اساں اپݨے آوݨ والے خطے دی جنگ لڑدے پئے سے۔ اساں جھوک ٹی وی دا شکریہ ادا کریندے سے اسے شعر دے نال، جے تئیں رات اندھاری راہسے، جنگ ساݙی جاری راہسے۔ جی بہت شکریہ۔ نے وی لوک ہن، اے بھائی جان، انہاں دا حق بݨدا ہے۔ اساں ساری زندگی لوکاں دیاں، اپݨی اولاد دیاں دی خاطر تخت لاہور دی بھڄدے ہیں۔ اساں آہنے ہیں کہ ہر چیز، ہر غریب کوں ملتان ملے، ملتان اچ انہاں کوں ہر چیز، ساݙا اے حق ہے، ساݙی اے غریب عوام دا حق ہے۔ اساں اس غریب عوام دے نال ہیں، ہک ہک قطرہ خون دا اے سرائیکستان واسطے حاضر۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے اڄ ملتان دے پتراں کوں جگا ݙتا ہے، وسیب دے لوکاں کوں جگا ݙتا ہے۔ اڄ ملتان دے تمام روڈ بند ہن، ایں ٹائم تمام روڈاں تے ٹریفک بلاک ہے، کیونکہ ملتان دے پتر سامݨے آ ڳئے ہن اور انشاءاللہ تعالیٰ صوبہ سرائیکستان بݨسی اور سیکریٹریٹ ملتان بݨسی۔ جی ناظرین، سیداں والے بائی پاس توں جناب پریس کلب دی طرف جناب قافلہ رواں دواں ہے جناب، ریلی رواں دواں ہے جناب، اور ریلی دی قیادت کریندے پئے ہن جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب اور جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب۔ اے تساں ݙیکھ سڳدے وے جناب، ہزاراں دی تعداد دے وچ جناب گݙیاں، موٹر سائیکل، عوام پورے سرائیکی وسیب توں جناب انہاں دی اس ریلی دی قیادت کریندے پئے ہن بریگیڈیئر قیصر علی مہے صاحب اور جناب رانا فراز احمد نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین، فرزند سرائیکستان، لیڈر سرائیکستان، سرائیکی وسیب دا او شہزادہ لیڈر کہ جیڑھا سرائیکی وسیب دے لوگاں دے وچ جیندی، پورے سرائیکی وسیب دے وچ جیندا ہک مرتبہ اور مقام ہے۔ سرائیکی وسیب دے لوگاں دے دلاں دے وچ جنہیں اتنا ہک گھر کیتا ہے کہ اڄ سرائیکی وسیب دے لوگاں کوں انہیں سݙ مارا تے پورا وسیب یک مشت ہک آواز تے لبیک کر کے جناب حاضر تھیا۔ اے تساں اوں ٹائم دے مناظر ݙیکھ سڳدے وے جس ٹائم جناب سیداں والے بائی پاس توں ریلی اور قافلہ رواں دواں جناب پریس کلب ملتان دی سائیڈ دے۔ اے جناب مناظر ہن بن بوسن روڈ سیداں والے بائی پاس دے۔ اتھوں ہݨ ماشاءاللہ اے قافلہ رواں دواں تھیندا پئے۔ اے تساں ݙیکھ سڳدے وے مناظر کہ ایں ٹائم پورے دا پورا ملتان شہر بلاک ہے، کیونکہ اتنے ہک عوام ملتان شہر توں، پورے وسیب توں، پورے 23 ضلعیاں توں ماشاءاللہ اتھاں لوگاں نے اپݨے اپݨے علاقے دی نمائندگی کیتی۔ ناظرین، بہت جگہ دے اُتے جناب رستے دے وچ وی لوگاں نے بھرپور استقبال کیتا جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب دا اور جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب دا۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ پھلاں دے شاپر بھرے ہوئے رستے دے وچ لوگ استقبال کریندے پئے ہن اور بھرپور استقبال تھیا جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب اور بریگیڈیئر قیصر علی مہے صاحب دا بھرپور استقبال تھیندا پئے جناب۔ اے اوں ٹائم دے مناظر ہن جس ٹائم ریلی سیداں والے بائی پاس توں جناب 9 نمبر والی سائیڈ در رواں دواں ہے۔ جی ناظرین، سرائیکی وسیب دے لوگاں نے اے ثابت کر ݙتا کہ ساݙا صوبہ سرائیکستان، حکومت ساکوں کݙاہݨ وی کمزور نہ سمجھے، کہ اساں اے نہ سمجھے کہ اساں کمزور ہیں۔ اساں اپݨا حق گھنݨا وی ڄاݨدے ہیں اور اپݨے حق گھنݨ واسطے روڈاں تے آوݨا وی ڄاݨدے ہیں، احتجاج کرݨا ڄاݨدے ہیں، اساں روڈ بلاک کرݨا ڄاݨدے ہیں، اساں شہر کوں بلاک کرݨا ڄاݨدے ہیں۔ اگر حکومت نے ساݙا ایں دفعہ ساݙی ڳالھ کوں سیریس نہ کیتا تے دوبارہ ساݙا جیڑھا ہوسی، اساں روڈ بلاک کریسوں، اساں سیکریٹریٹ دی طرف آسوں، اساں جناب اسلام آباد دی۔ اور جی ناظرین، حکومت ایں ٹائم بوکھلاہٹ دا شکار تھی ڳئی ہے۔ حکومت ایں ٹائم انتہائی پریشان تھی ڳئی ہے اور پریشانی دے عالم دے وچ حکومت نے جناب ریلی کوں روکݨ دی کوشش کیتی۔ جناب 6 نمبر دے اُتے بیریئر لا کے پنجاب پولیس اور والڈن پولیس دے لوگاں نے انتہائی گھٹیا حرکت دا مظاہرہ کیتا کہ ریلی کوں ادھ دے وچوں تروڑݨ دی کوشش کیتی کہ سرائیکی لوگاں کوں ناکام کرݨ دی کوشش کیتی ڳئی اور یقیناً پی ٹی I ایں موقع دے اُتے ناکام تھی ڳئی ہے۔ پی ٹی I ایں موقع دے اُتے بوکھلاہٹ دا شکار تھی ڳئی ہے۔ اور ناظرین، کہ تساں ݙیہدے پئے وے ٹی وی دے اتے، ٹی وی سکرین دے اتے تہاکوں مناظر نظر آندے پئے۔ اے اوں ٹائم دے مناظر ہن جس ٹائم 6 نمبر سرائیکستان ڈیموکریٹ پارٹی اور جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب دی مشترکہ ریلی ایں ٹائم 6 نمبر توں کراس تھیندی پئی ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے، تہاکوں سامݨے نظر آندا پیا ہوسی جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب وی موجود ہن، جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب وی موجود ہن جناب، اور جم غفیر ہے جناب، ہزاراں دی تعداد دے وچ لوگاں نے شمولیت کیتی اور لوگ ہزاراں دی تعداد دے وچ شامل تھئے۔ موٹر سائیکلاں تے لوگ ہن، پیدل لوگ ہن، گڈیاں تے لوگ ہن۔ پورے ملتان کوں انہاں نے اے ثابت کروا ݙتا، اے باور کروا ݙتا کہ اساں سرائیکی، اساں جاڳدے سے۔ اور انشاءاللہ تعالیٰ رانا فراز احمد نون صاحب دا آکھݨا اے ہئی کہ جے تائیں رات اندھاری راہسی، جنگ ساݙی جاری راہسی، جب تک ساݙا فیصلہ پورا نہ کیتا ڳیا، جب تک ساݙا صوبہ سرائیکستان نہ بݨایا ڳیا اور اوندا سیکریٹریٹ ملتان نہ بݨایا ڳیا، اساݙی اے اوں دیر تک جدوجہد جاری راہسی۔ اور انشاءاللہ تعالیٰ اے اساں صرف حکومت کوں ہک چھوٹا جیہا ٹریلر ݙکھایا ہے۔ اگر حکومت نے ساݙے معاملات کوں سیریس نہ کیتا تے اڳلا ول جیڑھا ساݙا لائحہ عمل ہوسی، او ایندے توں وݙا ہوسی، او ایندے توں سخت ہوسی۔ اساں اوں توں بعد شہر وی بلاک کریسوں، اساں اوں توں بعد روڈ وی بلاک کریسوں، اساں اوں توں بعد مختلف شاہراہیں کوں بلاک کریسوں، اساں اوں توں بعد جناب اسلام آباد دی طرف وی رخ کریسوں، اساں اوں توں بعد لاہور دی طرف وی رخ کریسوں۔ اور اے حکومت کوں، جب تک حکومت ساݙا اے فیصلہ پورا نہ کریسی، اساں اپݨی جدوجہد کوں، اپݨے ایں مقصد دے وچ اپݨے آپ کوں انشاءاللہ تعالیٰ رواں دواں رکھسوں۔ اور حکومت کوں اے چاہیدا ہے کہ صوبہ سرائیکستان بݨا ݙتا ونڄݨا چاہیدا ہے اور 23 اضلاع دے اتے صوبہ سرائیکستان اور اوندا مرکز صرف ملتان، اوندا مرکز صرف ملتان ہووݨا چاہیدا ہے۔ اور جناب، اے تساں ݙیکھ سڳدے وے مناظر، ایں ٹائم حال تک قافلہ جیڑھا ہے او 9 نمبر تے نہیں پہنچا۔ اے ساکوں کیونکہ کافی سارا ٹائم لڳا ہے جناب، ساکوں 9 نمبر توں، سیداں والے بائی پاس توں 9 نمبر تک پہنچدے پہنچدے کم و بیش کوئی تقریباً 3 توں 3.5 گھنٹے the time لڳا۔ اتنا لمبا قافلہ ہئی، اتنے زیادہ لوگ ہن کہ ساکوں سکون سکون دے نال آوݨا پیا، بالکل آرام دے نال ریلی کوں گھن کے آوݨا پیا، کیونکہ سفر تے اتنا زیادہ کائنا ہئی، لیکن رش اتنا ہک ہئی، لوگ اتنے ہک ہن، جم غفیر اتنا ہک ہئی کہ 3.5 گھنٹے the time لڳا سیداں والے بائی پاس توں گھن کے 9 نمبر تک۔ 9 نمبر دے اتے وی بھرپور مظاہرہ کیتا ڳیا، بھرپور اتھاں لوگاں، سرائیکی وسیب دے لوگاں نے جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب دا اور جناب رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین صاحب دا بھرپور استقبال کیتا ڳیا۔ اور سرائیکی وسیب دے لوگاں نے اے ثابت کیتا ہے کہ اساں اپݨا حق گھنݨ واسطے اساں کوں روڈاں تے وی آوݨا پیا۔ اساں آسوں۔ اتنی شدت دی گرمی دے وچ سرائیکی وسیب دے لوگاں نے اے ثابت کر ݙتا ہے کہ آندھی ہووے، گرمی ہووے، طوفان ہوون، اساں اپݨا حق گھنݨا وی ڄاݨدے ہیں، اساں اپݨے مقصد اور اپݨے حق دی خاطر روڈاں تے آوݨا وی ڄاݨدے ہیں جناب۔ اور اتھاں مرد حضرات وی موجود ہن اور انہاں دے نال نال خواتین وی ڈھیر ساریاں موجود ہن۔ مختلف سیاسی سماجی لوگ اتھاں موجود ہن۔ اے تساں ݙیکھ سڳدے وے ٹی وی سکرین دے اتے مناظر، اے اوں ٹائم دے مناظر ہن جس ٹائم ساݙے قافلے نے 6 نمبر کراس کیتا۔ 6 نمبر کراس کر کے اڳوں 9 نمبر دے اتے سٹاپ ہئی اور مختلف جگہ دے اتے جناب سبیلاں وی لائیاں ڳئیاں ایں دوران، کیونکہ گرمی بہت زیادہ ہئی۔ مختلف جگہ دے اتے پاݨی دا انتظام وی کیتا ڳیا۔ اور مختلف جگہ دے اتے جناب سرائیکی وسیب دے لوگاں نے چیئرمین رانا فراز احمد نون صاحب دا استقبال کیتا، جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب دا استقبال کیتا۔ اور انہاں عوام دے لوگاں دا آکھݨا اے ہئی، سرائیکی وسیب دے لوگاں دا اے آکھݨا ہئی کہ بریگیڈیئر قیصر علی مہے صاحب، اساں تہاݙے نال شانہ بشانہ کھڑے سے، اور جناب رانا فراز احمد نون صاحب، اساں تہاݙے نال کھڑے سے، ساݙی جتھاں وی ضرورت پوسی اساں تہاݙے نال ہیسے۔ اے ریلی صرف ہک محض ہک چھوٹا جیہا ٹریلر ہئی حکومت واسطے کہ اگر حکومت نے ساݙا فیصلہ پورا نہ کیتا، اگر ساݙے سرائیکی وسیب دا، سرائیکی صوبے دا مرکز ملتان نہ بݨایا اور ساݙا صوبہ سرائیکستان 23 اضلاع تے نہ بݨایا، تے ول اساں ایں توں اڳلا ساݙا جیڑھا لائحہ عمل ہوسی، او اے ہوسی کہ اساں مختلف شاہراہیں وی بلاک کریسوں اور پرامن مظاہرہ کیتا ڳیا، پرامن ریلی کڈھی ڳئی، پرامن احتجاج کیتا ڳیا اپݨے حق واسطے، اپݨے حقوق واسطے۔ اور نیکسٹ جیڑھا ہوسی لائحہ عمل، او اے ہوسی کہ روڈ وی بلاک کیتے ویسن، چوکاں کوں وی بلاک کیتا ویسی، اور اسلام آباد دی طرف وی اگر ونڄݨا پیا تے بریگیڈیئر قیصر علی مہے صاحب دا آکھݨا اے ہئی، اور جناب رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین دا وی آکھݨا ایہو کجھ ہئی کہ اگر ساکوں اسلام آباد دی طرف وی ونڄݨا پیا اور اساں ضرور ویسوں۔ اے ساݙے ٹی وی سکرین تے تساں مناظر ݙیکھ سڳدے وے کہ ہزاراں دی تعداد دے وچ لوگ موجود ہن۔ جی ناظرین، بس ہݨ کجھ ہی لمحات توں بعد جناب اے ریلی جناب 9 نمبر تے پہنچ ویسی۔ اور جی ناظرین، میں تہاکوں اے ݙسیندا ونڄاں کہ جھوک ٹی وی وسیب دی آواز نے مکمل ریلی دی کوریج کیتی، مکمل لائیو ریلی ݙکھائی جناب، جناب سیکریٹریٹ توں گھن کے، ایس ڈی پی سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکریٹریٹ توں گھن کے جناب سیداں والے بائی پاس تک، اور سیداں والے بائی پاس توں گھن کے مکمل ریلی جھوک ٹی وی وسیب دی آواز نے اپݨے ٹی وی چینل دے اتے جناب لائیو ݙکھائی۔ اے تساں ݙیکھ سڳدے وے جناب، مناظر تہاݙے سامݨے جناب۔ ہݨ چند ہی لمحات توں بعد جناب اے ریلی 9 نمبر تے پہنچݨ والی ہے۔ جیویں کہ میں تہاکوں پہلے ݙسیا ہے کہ مختلف جگہ دے اتے جناب سرائیکی وسیب دے لوگاں نے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب دا بھرپور استقبال کیتا، پھلاں دیاں پتیاں دے نال استقبال کیتا، نعریاں دے نال استقبال کیتا جناب۔ اور ملتان دے پتراں نے، سرائیکی وسیب دے پتراں نے ثابت کر ݙتا ہے ایں ریلی دے وچ آ کے کہ ساکوں حق اپݨا گھنݨا وی آندا ہے اور اساں اپݨا حق گھنݨا ڄاݨدے ہیں اور انشاءاللہ تعالیٰ اساں اپݨا حق کہیں وی صورت دے وچ نہ چھڑیسوں۔ صوبہ سرائیکستان گھنسوں اور اوندا مرکز صرف ملتان ہوسی، صرف ملتان اوندا مرکز ہوسی، بہاولپور نہ ملتان، صرف صوبہ سرائیکستان اور ایندا مرکز صرف جیڑھا ہوسی، ملتان ہوسی اور صوبہ سرائیکستان ہوسی۔ ہاں جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جناب، اے تہاکوں گݙیاں دیاں لائناں دیاں لائناں نظر آندیاں پئین، قطاراں دیاں قطاراں نظر آندیاں پئین جناب۔ اے ہزاراں دی تعداد دے وچ جناب گݙیاں ہن، اے جیڑھیاں کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دی ریلی دے نال موجود ہن جناب۔ اور بریگیڈیئر قیصر علی مہے صاحب ایندی نمائندگی کریندے پئین جناب۔ اور جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی ایندی نمائندگی کریندے پئین جناب۔ اور ہݨ ایں ٹائم جناب قافلہ پڄا جناب 9 نمبر بنبوسن روڈ دے اتے 9 نمبر تے پہنچ چکا ہے جناب۔ اے اساں تہاکوں جیڑھے مناظر ݙکھیندے پئے جناب، اے 9 نمبر دے مناظر ہن جناب۔ 9 نمبر دے اتے قافلہ ایں ٹائم پہنچ چکا ہے جناب۔ لیکن جیں ٹائم قافلہ 9 نمبر تے پہنچا، 6 نمبر دے اتے پچھوں آوݨ والے قافلے کوں جناب پنجاب پولیس اور والڈن پولیس دے لوگاں نے بیریئر لا کے قافلے کوں روک ݙتا کہ تساں اڳاں نہیں ونڄ سڳدے۔ یقیناً اے پی ٹی I دی اے جناب ناکامی دا ثبوت ہے۔ اے پی ٹی I ناکام تھی چکی ہے ایں ٹائم۔ اے تساں ݙیکھ سڳدے ہو جناب، اے مناظر ہن جناب، 9 نمبر دے مناظر ہن جناب۔ 9 نمبر دے اتے تہاکوں جم غفیر نظر آندا پیا ہوسی۔ ہزاراں دی تعداد دے وچ جناب، سینکڑے دی تعداد دے وچ جناب اتھاں لوگ موجود ہن۔ اتھاں تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اور اتھاں جناب باقاعدہ پاݨی دا انتظام وی کیتا ڳیا، کیونکہ گرمی، انتہا دی گرمی ہئی جناب۔ اتھاں آوݨ والے تمام دوستاں نے welcome وی کیتا جناب۔ اتھاں جناب سیاسی، سماجی تمام دوست، تمام سرائیکی وسیب دے پتر، تمام ملتان دے نوجوان اتھاں موجود ہن جناب۔ اے تساں ݙیکھ سڳدے وے ساݙی ٹی وی سکرین تے۔ اے اوں ٹائم دے مناظر ہن کہ جس ٹائم قافلہ 9 نمبر دے اتے پہنچا اور 9 نمبر دے اتے سرائیکی وسیب دے لوگاں نے بھرپور استقبال کیتا ایں قافلے دا جناب، چیئرمین رانا فراز احمد نون صاحب دا اور جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب ایں قافلے دی جناب نمائندگی کریندے پئین جناب۔ اے قافلہ مشترکہ جناب ریلی ہئی، مشترکہ اے ریلی کڈھی ڳئی جناب۔ اے ریلی دے وچ جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب اور جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین، فرزند سرائیکستان، لیڈر سرائیکستان جناب رانا فراز احمد نون صاحب ایندی نمائندگی کریندے پئے۔ ملتان دے پتراں نے ثابت کر ݙتا ہے جناب، ایں ریلی دے وچ جم غفیر، یقیناً ملتان دی تاریخ دی سب توں وݙی ریلی، ملتان دی تاریخ دی سب توں بڑی ریلی۔ اتھاں جناب سیاسی، سماجی، سرائیکی وسیب دے تمام لوگ، بزرگ، نوجوان، جناب سیاسی، سماجی تمام لوگ ایں ریلی وچ موجود ہن اور تمام لوگاں دا موقف ہکو ہی ہئی، صوبہ سرائیکی۔ ملتان دی آواز بریگیڈیئر قیصر علی مہے صاحب، جنہاں نے اڄ ملتان دے پتراں کوں روڈاں تے کڈھ ݙتا ہے، مجبور کر ݙتا ہے حق دی خاطر۔ اتنی گرمی دے وچ بریگیڈیئر صاحب، ݙیکھو کہ تہاݙے پچھوں جم غفیر ہے ملتان دے پتراں دا، ایں موقع تے تساں کیا آکھسو تخت لاہور کوں؟ جی السلام علیکم، مہربانی تہاݙی سائیں۔ ہکو ون پوائنٹ ایجنڈا ہے، ون پوائنٹ ایجنڈا ہے، ملتان مرکز ہونا چاہیے نئے صوبے کا۔ یہ میں بار بار ریکویسٹ کروں گا، 6 ایم این اے، 12 ایم پی ایز ہیں ملتان کے، ہمارا حق ہمیں لے دیں، ورنہ ہم ان سے حق چھین لیں گے۔ ہم آئندہ ان کو ووٹ بھی نہیں دلوائیں گے۔ الحمدللہ ابھی ملتان کی عوام جاگ چکی ہے۔ بریگیڈیئر صاحب، تساں کیا سمجھدے ہو کہ ماشاءاللہ تہاݙی جدوجہد اور ایں ٹائم ملتان دی آواز، ملتان دا ہک ایسا پتر جیڑھا کہ سرائیکی وسیب دے لوگاں دے دل وچ چھا ڳیا ہے، تساں کیا سمجھدے ہو کہ تہاݙے اے وعدہ پورا کریسی حکومت؟ وعدہ پورا کریسوں، وعدہ پورا کریسوں، ہم وعدہ پورا کروائیں گے۔ ملتان کی آواز ایسا سلوگن ہے، ایسا برانڈ بن چکا ہے، یہ عوام ابھی خاموش ہونے والا نہیں ہے۔ اس میں تمام برادریات، تمام ادارے، مذہبی اسکالرز سب شامل ہیں۔ ملتان ہاؤس سے آج میری رہائش گاہ سے ریلی نکلی ہے اور آپ دیکھ رہے ہیں، ہم نے 3 بجے اختتام کرنا تھا، لیکن ابھی ہم 9 نمبر چنگی پہ کھڑے ہیں۔ اس لیے میں درخواست کروں گا اپنے ایم پی اے، ایم این اے سے اور گورنمنٹ سے، اس فیصلے پہ نظرثانی کریں فوراً اور ملتان کو اس کا حق دکھائیں۔ سرائیکی خطہ وسیب کی نمائندگی ہے، اس کو، ملتان کو حق دیا جائے اور صوبہ الگ دیا جائے۔ جی ناظرین، جیڑھے تساں ہݨ ݙٹھے مناظر جناب، اے 9 نمبر دے مناظر ہن۔ ہݨ 9 نمبر توں جناب پریس کلب دی طرف، کچہری چوک والی طرف جناب قافلہ رواں دواں ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے ٹی وی سکرین دے اتے مناظر جناب۔ ہݨ 9 نمبر کوں نکل تے جناب قافلہ جیڑھا ہے او 8 نمبر تے پہنچݨ والا ہے جناب۔ 8 نمبر تے قافلہ پہنچݨ والا ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ قافلہ رواں دواں ہے جناب، لکھاں دی تعداد دے وچ، ہزاراں دی تعداد دے وچ لوگ موجود ہن اور سرائیکی وسیب دے لوگاں نے اے باور کروایا، اے ثابت کر ݙتا جناب حکومت وقت کوں کہ سرائیکی صوبہ تمام قوماں دی، تمام لوگاں دی، سرائیکی وسیب وچ رہݨ والے لوگاں دی ضرورت ہے۔ اور 23 اضلاع تے 23 ضلعیاں تے سرائیکی صوبہ جیندا سیکریٹریٹ صرف ملتان، دارالخلافہ جیندا صرف ملتان ہووے جناب۔ اور ایہو ہی آکھݨا ہئی جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب دا۔ اور یقیناً رانا فراز احمد نون صاحب دی جتنی وی جدوجہد ہئی، جتنی وی محنت ہئی جناب، او رنگ گھن آئی ہے۔ سرائیکی وسیب دے لوگاں کوں جس ٹائم رانا فراز احمد نون نے ایں ریلی واسطے دعوت ݙتی، تمام وسیب دے لوگاں نے لبیک کیتا جناب۔ اور رانا فراز احمد نون صاحب دے آکھݨ تے تمام سرائیکی وسیب دے سیاسی، سماجی تمام لوگ موجود ہن۔ اور ناظرین، ایں ٹائم ساݙی ریلی جیڑھی ہے او 8 نمبر تے پہنچ چکی ہے جناب۔ 8 نمبر دے مناظر جیڑھے تساں ݙیہدے پئے وے جناب، اوں توں بعد جناب ہݨ یقیناً آہستہ آہستہ پریس کلب دی طرف رواں دواں جناب ریلی۔ اے تساں مناظر ݙیہدے پئے وے جناب، اے 8 نمبر دے مناظر ہن۔ 8 نمبر دے اتے وی کافی سارے لوگاں نے چیئرمین رانا فراز احمد نون صاحب دا استقبال کیتا، بھرپور پھلاں دیاں پتیاں دے نال استقبال کیتا ڳیا جناب۔ اور اوں توں بعد اے تساں مناظر ݙیہدے پئے وے جناب، ہݨ اے 7 نمبر دے مناظر ہن جناب۔ ہݨ 7 نمبر دے اتے ریلی پہنچݨ والی جناب۔ اے تساں ݙیکھ سڳدے وے، ایں ٹائم ریلی 7 نمبر موڑ کراس کریندی پئی جناب، اور کچہری چوک توں تھیندی ہوئی جناب، ایویں ہی کلمہ چوک اور نواں شہر اور پریس کلب تک ریلی پہنچسی جناب۔ اے تساں مناظر ݙیکھ سڳدے وے، اتھاں بھرپور استقبال کیتا ویندا پیا جناب۔ اور ایں ٹائم بریگیڈیئر قیصر علی مہے صاحب اپݨی گݙی توں لہہ کے جناب اور ایں ٹائم پیدل مارچ کریندے پئن، کیونکہ کافی سارے لوگاں نے استقبال کرݨا ہئی۔ اور ایں دوران جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب اپݨی گݙی توں لہہ چکے ہن جناب۔ اور ایں ٹائم بریگیڈیئر قیصر علی مہے صاحب روڈ دے اتے جناب مارچ کریندے پئن۔ اور انہاں دے نال نال جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب وی جناب انہاں دے نال پیدل ایں ٹائم رواں دواں جناب۔ اور ہݨ ایں ٹائم جناب ریلی جیڑھی ہے او کچہری چوک تے پہنچݨ والی ہے۔ کچہری چوک تے جس ٹائم ریلی پہنچی، وکلا حضرات نے بھرپور استقبال کیتا اور وکلا حضرات، وکیلاں نے وی اپݨی ایں ریلی دے وچ بھرپور نمائندگی کیتی، بھرپور شرکت کیتی۔ اور وکیلاں دا وی آکھݨا ایہو کجھ ہئی کہ جیڑھا کہ رانا فراز احمد نون صاحب دا اور بریگیڈیئر قیصر علی مہے صاحب دا جیڑھا نعرہ ہے، ساݙا تمام لوگاں دا ہکو ہی ایجنڈا ہے، ہکو ہی مشترکہ نعرہ ہے کہ صوبہ سرائیکستان جیندا سیکریٹریٹ صرف ملتان۔ اے تساں ݙیکھ سڳدے وے جناب، ایں ٹائم سیاسی، سماجی، تاجر حضرات ایں ٹائم کچہری چوک دے اتے جناب نمائندگی کریندے پئن ایں ریلی دی۔ اور اتھاں بریگیڈیئر قیصر علی مہے صاحب اور جناب رانا فراز احمد نون صاحب اور جناب کافی سارے لوگاں دا استقبال کیتا ڳیا۔ اتھاں تمام قیادت دا استقبال کیتا ڳیا، بھرپور استقبال کیتا ڳیا اور نعریاں دی گونج آئی جناب۔ اور اتھاں تمام لوگاں نے کچہری چوک دے اتے جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب دا اور جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب دا بھرپور طریقے دے نال استقبال وی کیتا اور انہاں دے ریلی دے نال شمولیت وی کیتی۔ ریلی دے وقفے دے نال نال لوگ مزید جڑدے ڳئے، جڑدے ڳئے جناب۔ جس ٹائم 9 نمبر تے ریلی پہنچی تاں تقریباً پچھوں 9 نمبر، جس ٹائم کچہری چوک تے ریلی پہنچی تے 9 نمبر تک روڈ جیڑھا ہئی او بالکل بند ہئی، کیونکہ سارے لوگ ریلی دے نال ہن۔ ہزاراں دی تعداد دے وچ موٹر سائیکل شامل ہن، ہزاراں دی تعداد دے وچ گݙیاں شامل ہن۔ ہر شخص نے سرائیکی وسیب دی نمائندگی کیتی، اپݨے صوبے دی نمائندگی کیتی، اپݨے سیکریٹریٹ دی نمائندگی کیتی۔ 23 اضلاع دے اتے صوبہ سرائیکستان، جیندا سیکریٹریٹ صرف ملتان۔ اے تساں ݙیہدے پئے وے جناب ساݙی ٹی وی سکرین دے اتے، اے تمام مناظر ایں ٹائم کچہری چوک دے مناظر ہن۔ اے تساں ݙیکھ سڳدے وے، ایں ٹائم وکلا حضرات وی ایں ریلی دے نال شامل ہن جناب۔ سیاسی، سماجی، ٻئے وی کافی سارے لوگ اتھاں موجود ہن جناب۔ اتھاں تساں ݙیکھ سڳدے وے کہ وسیب دے کوئی وی ہر طبقے دا بندہ، ہر مطلب زبان ٻولݨ والا، او بے شک اردو ہووے، پنجابی ہووے، سرائیکی ہووے، او کہیں وی زبان نال تعلق رکھݨ والا ہے، لیکن تمام دا مشترکہ ایجنڈا اکو ہی ہئی کہ صوبہ سرائیکستان، جیندا سیکریٹریٹ صرف ملتان۔ تمام دا آکھݨا ایہو کجھ ہئی، یک زباں ہو کے تمام لوگاں نے ایہا ڳالھ کیتی کہ صوبہ سرائیکستان، سیکریٹریٹ صرف ملتان۔ اے تساں ݙیکھ سڳدے ہو جناب، ساݙے ٹی وی سکرین دے اتے جناب مناظر، اے تساں ݙیہدے پئے وے عنایت اللہ مشرقی صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے جناب مرکزی صدر جناب، ایں ٹائم تہاکوں ٹی وی سکرین دے اتے نظر آندے پئن۔ اے تساں ݙیہدے پئے وے جناب، چیئرمین رانا فراز احمد نون صاحب موجود ہن جناب، اور انہاں دے نال نال جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب موجود ہن۔ اور اے مناظر ہن جناب کچہری چوک دے۔ کچہری چوک دے اتے چند لمحات واسطے وکلا حضرات نے ریلی کوں روکا، انہاں دا استقبال وی کیتا اور انہاں دا تمام دا نال شمولیت۔ حاجی صاحب پروں آؤ، حاجی صاحب سامݨے آؤ، حاجی صاحب اتھاں آؤ۔ ہاں جی ناظرین، ہݨ ایں ٹائم جناب وکلا حضرات اتھاں ریلی دے نال، ریلی دا استقبال وی کریندے پئن اور اتھاں باقاعدہ تقریر کیتی ویندی پئی ہے اور وکلا حضرات دا آکھݨا ایہو کجھ ہئی کہ صوبہ سرائیکستان ساݙا حق ہے۔ جݙاں صوبہ سرائیکستان بݨسی اور اوندا سیکریٹریٹ ملتان بݨسی، ملتان دے وچ بے روزگاری ختم تھیسی، ملتان دے لوگاں کوں تعلیم دے اچھے مواقع ملسن، ملتان دے، سرائیکی وسیب دے لوگاں کوں اچھیاں نوکریاں ملسن۔ اڄ ساݙا نوجوان پڑھا لکھا ہووݨ دے باوجود وی بے روزگار ہے اور انشاءاللہ تعالیٰ ساݙا صوبہ سرائیکستان بݨسی اور اوندا سیکریٹریٹ صرف ملتان ہوسی اور ملتان ہی بݨسی اور ملتان ہی بݨسی۔ اے تمام لوگاں دا آکھݨا ہے۔ جی ناظرین، ہݨ جناب کچہری چوک توں جناب قافلہ جیڑھا ہے او پریس کلب دی طرف رواں دواں ہے جناب۔ اے تساں ݙیکھ سڳدے ہو جناب، ہݨ قافلہ اتھوں جاری و ساری ہے جناب۔ اے ہݨ قافلہ جیڑھا ہے او کلمہ چوک کراس کریندا پئے جناب، اور چند ہی لمحات توں بعد، تھوڑی ہی دیر توں بعد نواں شہر پہنچسی قافلہ، اور نویں شہر توں بعد جناب ول تمام لوگ ریلی دی شکل دے وچ جناب پریس کلب تک پہنچسن۔ اے تساں ݙیکھ سڳدے ہو جناب، اے اساں ہݨ ایں ٹائم جناب نواں شہر چوک تے پہنچ چکے ہیں اور جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی، اے جناب اپݨی گݙی توں لہے ہن اور انہاں دے نال تمام سرائیکستان ڈیموکریٹ پارٹی دی تمام قیادت ایں ٹائم انہاں دے نال ہے جناب۔ تمام سرائیکی وسیب دے جتنے وی عہدیداران ہن جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے، او وی موجود ہن جناب۔ اور ایں ٹائم قافلہ جیڑھا ہے او نواں شہر تے پہنچ چکا ہے اور ہݨ اتھوں تمام لوگ ریلی دی شکل دے وچ بریگیڈیئر قیصر علی مہے صاحب اور جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب اور جناب سرائیکی وسیب دے تمام سیاسی سماجی تمام لوگ ایں ٹائم جناب قافلے دی شکل دے وچ جڑدے پئن، کٹھے تھیندے پئن۔ ناظرین، اے تساں ݙیہدے پئے جناب، اے نویں شہر دے مناظر ہن جناب، جتھاں دعوت اسلامی دے لوگاں نے وی سرائیکستان ڈیموکریٹ پارٹی اور بریگیڈیئر قیصر علی بھائی صاحب دی ریلی دے وچ شمولیت کیتی اور انہاں نے وی اپݨا بھرپور جیڑھا نا ایندے وچ حصہ ملایا۔ کافی سارے لوگ اتھاں جناب باقی وی جماعتاں دے تاجر حضرات، سیاسی، سماجی، جناب کافی ساری تنظیماں دے لوگ اتھاں جناب نواں شہر دے اتے ایں ریلی دے نال جڑے اور پریس کلب تک تمام لوگ کٹھے ہو کے ڳئے۔ ناظرین، تساں ݙیہدے پئے ہوسو اتھاں جناب ہزاراں دی تعداد دے وچ مجمع ہے جناب، ہزاراں دی تعداد دے وچ لوگ اتھاں موجود ہن۔ سیاسی، سماجی، مختلف مزدور تنظیماں دے لوگ، مختلف مذہبی تنظیماں دے لوگ اور مختلف جناب شعبہ جات توں تعلق رکھݨ والے لوگ اتھاں موجود ہن۔ اور ہݨ جناب نواں شہر توں جناب پریس کلب والی سائیڈ تے جناب ریلی رواں دواں ہے۔ تساں ݙیکھ سڳدے وے، تہاکوں نظر آندے پئے ہوسن جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب اور انہاں دے نال جناب دعوت اسلامی دے لوگ موجود ہن اور جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب موجود ہن جناب۔ اے تساں ݙیہدے پئے ہوسو جناب، ایں ٹائم جمع غفیر ہے جناب، نواں شہر چوک دے وچ جناب ٻہوں زیادہ لوگاں دا رش ہے اور اتھاں سرائیکی وسیب دے ملتان دے پتراں نے کٹھے ہو کے، یک زباں ہو کے اے ثابت کر ݙتا ہے کہ صوبہ سرائیکستان ساݙی ضرورت ہے اور صوبہ سرائیکستان کہیں وی صورت دے وچ اساں نہ چھوڑیسوں۔ اور اتھاں سرائیکی وسیب دے جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب دا آکھݨا ایہو کجھ ہئی کہ اگر انہاں نے ساݙی ایں ڳالھ کوں، ساݙی ایں ریلی کوں، ساݙے ایں احتجاج کوں، پرامن احتجاج کوں اگر ایزی کیتا تے اساں جناب اتھاں ساݙے وسیب دے وچ، سرائیکی وسیب دے جتنے وی پی ٹی I دے سیاستدان ہن، اساں تمام دے لوگاں دے گھراں دا گھیراؤ وی کریسوں، ایم این اے، ایم پی اے دا وی گھر دا گھیراؤ کریسوں جناب، اور ایویں ہی شاہ محمود قریشی صاحب دے گھر دا گھیراؤ وی اساں کریسوں۔ اور اڳلا جیڑھا ساݙا لائحہ عمل ہوسی، او کجھ ٻیا ہوسی۔ اور حکومت کوں چاہیدا ہے کہ ساݙے ایں احتجاج کوں سیریس گھنے اور ساݙے ایں احتجاج دے اتے، ساݙے ایں پرامن احتجاج دے اتے ساݙے فیصلے کوں منا ونڄے، جیندا سیکرٹریٹ صوبہ سرائیکستان بݨایا ونڄے، 23 اضلاع دے اتے صوبہ سرائیکستان ہووے، جیندا سیکرٹریٹ صرف ملتان ہووے جناب۔ یک زبان ہو کے تمام سیاسی سماجی لوگاں دا ہکا ہی ڳالھ ہئی کہ سیکرٹریٹ صرف ملتان ہووے اور صوبہ سرائیکستان ساݙی ضرورت ہے، ساݙا حق ہے، ساݙیاں آوݨ والی نسلاں دا حق ہے، اے ساکوں ملݨا چاہیدا ہے۔ اے تساں ݙیکھ سڳدے ہو جناب، ہݨ اتھائیں چند ہی لمحات توں بعد گفتگو شروع کریسن جناب بریگیڈیئر قیصر علی مہے صاحب اور جناب رانا فراز احمد نون صاحب اور باقی وی تمام سیاسی سماجی لوگ اتھاں اپݨی گفتگو کریسن اور حکومت وقت کوں تمام دوست، تمام لوگ اتھاں اپݨا پیغام ریکارڈ کرویسن۔ موجودہ وفاقی حکومت نے جو وعدہ کیا تھا اور اس کا ملتان نے حق ادا کر دیا، ملتان نے ان کو کلین سویپ کیا، چھ ایم این اے، 12 ایم پی اے، تو اس کے اوپر، اپنے وعدے کے اوپر عمل کریں، صوبہ اناؤنس کریں اور ملتان کو اس کا دارالخلافہ مقرر کریں۔ جنوبی اضلاع پر مکمل اور بااختیار صوبہ بنایا جائے۔ نئے صوبے کا مرکز صرف ملتان ہونا چاہیے، جو کہ جنوبی اضلاع کا جغرافیائی مرکز بھی ہے۔ ہم اس طرح کا مرکز نہیں مانیں گے جو ہمارے وسیب کو بانٹ رہے ہیں۔ جو ہمارے وسیب کے خطے ہیں، جس طرح جھنگ، لیہ، بھکر والی سائیڈ ہے، وہ کبھی بھی اس پہ راضی نہیں ہوں گے کہ وہ بہاولپور جائیں۔ یہ سازش نہیں ہونے دیں گے ہم۔ کان کھول کے سن رہے ہیں ہمارے منتخب منسٹرز، ایم این ایز۔ وسیب پورا ان پوائنٹس کے اوپر متحد ہے۔ اگر ابھی بھی یقین نہیں آتا تو آپ کو محرم کے بعد دکھا کے دیں گے آپ کو۔ اگر ضرورت پڑی تو آپ کو گھروں کے باہر بھی دھرنے دیں گے، اگر ضرورت پڑی۔ میں اس مقام پہ شکریہ ادا کروں گا تمام ان اسٹیک ہولڈرز کا۔ صوبے کا مرکز، صرف ملتان۔ صوبے کا مرکز، صرف ملتان۔ صوبے کا مرکز، صرف ملتان۔ ساݙا حق، ساݙا حق، ساݙا حق۔ شاہ محمود قریشی، ساݙا حق۔ شاہ محمود قریشی، ساݙا حق۔ شاہ محمود قریشی، ساݙا حق۔ حامد ڈوگر صاحب اور باقی تمام ارکان، ساݙا حق، ساݙا حق۔ میں تمام دوستوں کا شکریہ ادا کروں گا، جماعت اسلامی کے خاص طور پہ ہمارے، ان سے میں درخواست کروں گا، باقی جو جتنے بھی آئے ہوئے ہیں ایپکا کے، انہوں کو مختلف موقعوں پہ بات ہوئی ہے۔ میں اس ٹائم پہ صرف درخواست کروں گا، جماعت اسلامی کے ماشاءاللہ رہنما ہیں ہمارے ساتھ، تو اگر آپ چند کلمات۔ جناب اظہر شاہ بخاری صاحب، رانا فراز نون صاحب اور میرے محترم اکابرین، میرے ساتھی، میرے دوست، میرے بھائی، میرے بزرگ، تاجر تنظیمیں، مزدور تنظیمیں، جماعت اسلامی پاکستان کی شروع سے یہ تحریک اور خواہش تھی کہ صوبہ جنوبی پنجاب بننا چاہیے اور صوبہ جنوبی پنجاب کا دارالخلافہ صرف اور صرف ملتان ہونا چاہیے۔ اب سوال یہ پیدا ہوتا ہے کہ ہم صرف ملتان کے رہنے والے ہیں اور ملتان کی بات کیوں کرتے ہیں؟ بات یہ نہیں، بات یہ ہے کہ ملتان میں صوبہ بننے کی تمام تر سہولیات موجود ہیں اور اس وجہ سے ہم ملتان کو جنوبی پنجاب کا صوبہ بننے کے لیے اس تحریک کو چلا رہے ہیں، اس تحریک کو چلاتے رہیں گے، اس تحریک میں اپنے جناب بریگیڈیئر صاحب کا ساتھ دیتے رہیں گے۔ اور ملتان کے تمام نمائندگان، جن میں چھ ایم این اے اور 12 ایم پی ایز ہیں، آج یہ عوام بتا رہی ہے کہ تمہاری سیاست کا جنازہ نکل چکا ہے۔ اس لیے کہ تم اس دھرتی سے وفادار نہیں ہو، اور جو بے وفا ہے انہیں اس دھرتی پہ حکومت کرنے کا کوئی اختیار نہیں۔ اور دھرتی نے اپنے ساتھ بے وفائی کرنے والوں کا وہ انجام کیا ہے جو تمہارے بھی سامنے ہے، میرے بھی سامنے ہے۔ دھرتی کبھی کسی کو بخشا نہیں کرتی۔ جس دھرتی نے تمہیں اس قابل کیا ہے، اس دھرتی سے بے وفائی کرو گے، اور بے وفائی کرنے والے سیاسی میدان میں اجڑ چکے ہیں۔ صوبے کا مرکز صوبے کا مرکز ملتان ہوگا۔ صوبے کا مرکز۔ اکابرین پی ٹی I سے میں یہ بات کہہ دوں، آپ نے جس چیز کا نوٹس لیا ہے، اس کو عوام سے دور کیا ہے۔ مہنگائی کا آپ نے پہاڑ توڑ دیا ہے۔ عوام آپ سے خوف زدہ بھی ہے، آپ سے بیزار بھی ہے۔ نہ صرف عوام، آپ کے نمائندگان آپ کو چھوڑ کے جا رہے ہیں۔ بریگیڈیئر صاحب! ایک دفعہ آخر میں ایک خطاب کیا زندہ باد۔ اظہر شاہ بخاری صاحب، زندہ باد۔ فراز نون صاحب کا انتہائی مشکور ہوں۔ انہوں نے ہماری اس تحریک میں ہمارا ساتھ دیا، انہوں نے اپنی اس تحریک میں ہم سے مدد چاہی اور ہم ان کی مدد پوری طرح کرنے کے لیے تیار ہیں۔ بریگیڈیئر صاحب! بریگیڈیئر صاحب! کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز کیا لوح و قلم تیرے ہیں۔ آج ملتان کی غیور عوام نے یہ ثابت کر دیا ہے کہ لوگ اپنے حق کے لیے نکل آئے ہیں۔ آج ملتان کے چھ ایم این اے اور 12 ایم پی اے کہاں ہیں، جنہوں نے یہ بات کہہ کر ووٹ لیا تھا کہ ہم سرائیکی صوبہ بنائیں گے، ہم مرکز ملتان میں بنائیں گے؟ آج وہ ایوان میں یہ آواز کیوں نہیں اٹھاتے؟ تو میں ملک ریاض بھٹہ! ملک ریاض بھٹہ! ملک ریاض بھٹہ! آج بریگیڈیئر قیصر علی بیگ کی شکل میں، آج رانا فراز نون کی شکل میں، آج صدر کسان ونگ جناب خالد کھوکھر کی شکل میں، آج ایپکا کے صدر خالد سنگیڑا۔ خالد سنگیڑا کی شکل میں، آج ہمارے طاقت جماعت اسلامی سے آئے ہوئے قائدین لیڈروں نے یہ ثابت کر دیا ہے، تاجر تنظیمیں اور مذہبی تنظیمیں سب ایک بات پر متفق ہیں کہ صوبے کا مرکز۔ یار، اگر آپ اس طریقے سے عوام نے نعرے کا جواب دیا نا، یہ پریس کلب والے یہ سن رہے ہیں کہ یہ لوگ صوبہ نہیں لینا چاہتے۔ یہ آواز ایوانوں تک جانی چاہیے۔ صوبے کا مرکز صرف ملتان۔ صوبے کا مرکز، صوبے کا مرکز۔ روکھی سوکھی کھائیں گے، اپنا صوبہ بنائیں گے۔ روکھی سوکھی کھائیں گے۔ اپنا صوبہ۔ آزادی۔ آزادی۔ دھرتی دے غیور فرزندان دے اس پیغام دے نال، ظلم کی دہلیز پر جھکنے سے بہتر موت تھی، کربلا والوں کے مجھ کو اونچے سر اچھے لگے۔ ملتان دی دھرتی دے غیور فرزندو، سرائیکی وسیب دی دھرتی دے غیور فرزندو، تہاکوں اساں سلام پیش کریندے۔ تساں اس غربتی، اس گرمی، اس سخت موسم وچ اپݨی سڑکاں تے آ کے ہر چیز دی پرواہ کیتے بغیر اڄ دھرتی ماں دا حق ادا کیتا ہے۔ اور میں اڄ دی انتظامیہ کوں میسج ݙیندا پیاں کہ خدارا اے ہوش ہتھکنڈے ختم کر ݙیو۔ اے اڄ تساں ٻہوں چھوٹی حرکت کیتی ہے۔ اے پرامن ریلی جیندی باقاعدہ اپروول کیتی ڳئی ہے، ایندے ݙو تہائی حصہ کوں 6 نمبر چوک تے سارے پچھوں باہر کیتا ڳیا ہے۔ افسوس رہندا ہے، اگر کہیں دی جرات آئی تے سامݨے آ کے ریلی روکے ہا، کمر اچ چھرا دے۔ تساں مت کرو، ایں دھرتی دا کھاندے پئے ہو۔ بے شک تساں ٻاہروں آ کے اتھے راج کریندے پئے ہو، لیکن ریونیو، تنخواہاں ایں خطے دے لوکاں دے فنڈ چ گھندے وے۔ مت بھلو کہ تساں جو حرکت کیتی ہے، انتہائی چھوٹی حرکت ہے۔ تساں ساݙی کمر اچ بیک توں چھرا مارے، جرات آئی تے سامݨے آ کے روکو ہا، تاں دھرتی دا ہک ہک فرزند ݙسے ہا کہ ریلیاں رکدیاں نہیں ہوندیاں، کارواں رکدا نہیں ہوندے، کارواں منزل تک چلدے۔ بریگیڈیئر صاحب، ملک نیاز بھٹہ۔ میں دھرتی دے غیور فرزنداں کوں خراج تحسین پیش کریندے ہوئے آکھساں کہ اڄ دا کارواں رانا فراز نون، بریگیڈیئر قیصر ملک اور جیڑھے ساݙے نال ہم نوا ساتھی ہن، ایپکا یونین، جماعت اسلامی، اے تمام دا پہلا ٹریلر آئی، اے پہلی جھلک آئی، اصل پارٹی تو اب شروع ہوگی۔ انشاءاللہ ایواناں کوں ہلیسوں۔ اڳلے مرحلے اچ قائدین دے جیڑھے وی صوبہ محاذ دے ذمہ دار ہن، جنہاں اس ملتان دی مرکزیت تے شب خون مارے، اس عوام دے مینڈیٹ کوں روندے، اڳلے مرحلے دا اعلان انہاں دے گھراں دی گھراں توں شروع تھیسی۔ انشاءاللہ کیا آہدے ہو؟ تساں کیا آہدے ہو؟ اڄ ڈیٹ اناؤنس کر ݙتی ونڄے؟ اچھا۔ اے ملک صاحب فیصلہ کریسن کہ ڈیٹ اڄ اناؤنس کرݨی ہے یا محرم توں بعد۔ انشاءاللہ ڳالھ ٹر پئی ہے۔ قریشی صاحب، ڳالھ ٹر پئی ہے۔ ایکوں بند کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھے میری منزل کوں زمانے لڳسن۔ اور اساں مسافر ہیں سوجھلاں دے۔ اساں مسافر ہیں سوجھلاں دے۔ اساں اے سورج ولا ابھرسوں۔ اساں اے سورج ولا ابھرسوں۔ اساں ازل توں حسینی ہیں یارو۔ اساں یزیداں کوں نک تے کرسوں۔